السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم في هذا الفيديو الجديد. غنشوفوا مع بعضياتنا ردود أفعال ديال الإعلام سواء الجزائري أو العالمي أو العربي عموما على تأهل منتخب أقل من 17 عام المغربي إلى كأس العالم رسميا، وكذلك أنه غلب في آخر ماتش ب3-0 وعنده نتائج إيجابية وأداء لا بأس به إلى حد الآن. فنشوفوا ردود أفعال المغاربة أيضا والعرب والجزائر من الإعلام الجزائري أيضا على هذا الموضوع، ونرجع بعد التعليق يعني. Abdullah Wezen, je vous avais dit quoi les gars? Je vous avais dit quoi? Regardez-moi ce coup franc incroyable. Monsieur Abdullah Wezen, auteur d'un doublé et d'une passe décisive, le Maroc s'est imposé 3-0 contre la Tanzanie et est qualifié pour les quarts de finale de la CAN U17 et en même temps est qualifié pour la Coupe du Monde U17. Félicitations à nos lionceaux. Mais revenons sur cet homme-là qui est l'homme du match. Il a été tout simplement incroyable, décisif. Il est au-dessus de sa catégorie, faut se dire les termes. Mais il y a un autre homme, les gars, que je vais pas abandonner. C'est monsieur Ilyes Belmokhtar qui a rendu l'appareil à Abdullah Wezen en lui donnant ce caviar pour le 2-0. Il a marqué le premier but pour le 1-0. 2 fois décisif lui aussi. Nos deux cracks, c'est les deux qui sont au-dessus de la mêlée, les gars. Faut se dire ce qui est. Et il y en a beaucoup qui nous parlaient de Rabej, mais on l'a vu ce soir qu'il manquait beaucoup de choses pour Ibrahim Rabej et que cet homme-là, ailier droit, c'est le meilleur. Il est tout simplement monstrueux. First touch like a trampoline from Hamis Chenga, and now all of a sudden, Wazan charging forward. Still Wazan has the shot. En fait, chez nous les Marocains, quand on voit ce genre d'action, le cerveau il se met en mode pause et on réfléchit qu'avec la passion. Parce que quand j'ai vu cette occasion, je me suis dit, laisse tomber. On tient le nouveau Iniesta Prime. On tient le... Et j'en ai vu sur Twitter, il y en a, ils sont pires que moi. Il y en a, ils ont dit, il faut qu'il soit convoqué en A en juin. Il a 16 ans. Il faut qu'il soit convoqué en juin. Il est trop fort. Les gars, on va aller tranquille. C'est bon, là, là, le cerveau, il a froid. Là, je peux activer le mode je réfléchis. Les gars, il est encore jeune. Il a 16 ans. Il n'a pas encore 2 minutes avec les professionnels. Le jour où il a 2 minutes avec les professionnels, on pourra parler peut-être de A. Mais là où je suis d'accord avec vous, c'est que je l'ai fait remarquer aussi dans mes précédentes vidéos, c'est qu'il est vraiment au-dessus de sa catégorie. Franchement, c'est un mec, tu peux le surclasser en U20 normal, je pense. C'est un mec, il est vraiment au-dessus. Et même le coup franc qu'il a mis hier, même des professionnels ne font pas ça. Son volume de jeu, dans la récupération et techniquement, je vous en parle même pas. C'est un mec, il est soyeux. Et je le rappelle souvent parce que les gens me prenaient pour info quand je disais Ilyes Belmokhtar, Ilyes Belmokhtar, Ilyes Belmokhtar. Et Ilyes Belmokhtar aussi, il est en train de prouver qu'il a sa place. Je vous avais dit que j'allais revenir sur le cas Ibrahim Rabej parce que c'était la première fois pour moi, hormis les 15 premières minutes qu'il a eu contre l'Ouganda, que je le voyais réellement jouer au foot. Je vais vous dire mon avis sincère. Et les gars, nous on est là sur cette page, on regarde du foot et on analyse le foot. On n'est pas là pour monter des gens, descendre des gens. Quand je critique, j'essaye d'expliquer ma critique. Quand je critique dans le bon sens, j'essaye d'expliquer pourquoi je le critique dans le bon sens. Bref. Ibrahim Rabej, hier, il a joué 45 minutes en première mi-temps. Il a été sorti au bout de la mi-temps. Ça a été un match très compliqué pour lui, Ibrahim Rabej. Tu sens que dans l'intensité, il n'est pas encore au top. C'est un jeune. Attention, je ne tire pas la balle dessus. Il va s'améliorer peut-être. Mais moi, c'était ma première fois que je le voyais. Et j'ai été un peu déçu. Voilà, si vous voulez mon réel avis. Quand tu compares avec Ilyes Belmokhtar de l'AS Monaco, c'est le jour et la nuit. Je suis désolé les frères. Parce que Ilyes Belmokhtar, dans l'intensité, dans ce qu'il fait, dans ses dribbles, dans la vivacité, il est trop dessus. Et même dans la rapidité, Ilyes Belmokhtar, il est plus rapide que Ibrahim Rabej. Alors peut-être qu'Ibrahim Rabej va être dans le futur meilleur qu'Ilyes Belmokhtar. Ça, je ne sais pas. Mais là, à l'instant T, j'analyse cette CAN U17. Ilyes Belmokhtar, il est largement au-dessus. Et en première mi-temps, il avait mis Ilyes Belmokhtar à gauche. Criminel. Pour laisser Ibrahim Rabej en ailier droit.
Au bout de la 30e minute, je crois, il change les deux. Tu vois qu'Ibrahim Rabej n'était pas du tout habitué aussi de jouer à gauche. Mais Ilyes Belmokhtar, que ça soit à gauche ou à droite, ou numéro 10, et même le dernier match l'avant-dernier match contre la Zambie, il avait joué numéro 9. Il est tout simplement trop fort. Alors, Mabérik, je kiffe ce genre de joueur. Et vraiment, je sens qu'il va péter avec l'AS Monaco et que ça va devenir un futur grand avec nous. Et en plus, on en a vraiment besoin en A de vrais ailiers droits. هي صراحة كاينين شي باجات في المغرب خصهم يبعدوا من الكرة وما يبقاوش يتفرجوا فيها بحال هذا حاطنا هذا البوست هذا قال لك علاش هاد البلاد عمرها تزيد تقدم. قال لك تخيل معايا هذا المدرب باها مدخل ولدو باها وكيخلي ابراهيم في الاحتياط. المشكله اللي ما عارفهاش هذا وانا كنظن باللي عارفها يمكن هو بان هذا راس حربه وهذا شرطه اجاب البوست هذا لهذا. هادشي اللي كنقول لك بعد من الكره وقلبها شي سباحه ايناس. وانا عارفك بان البوست ديالك انت عارف هادشي غير هو الفيسبوك ولا كيخلص على التصاور وهذا البوست بحال هاد المواضيع هادو كيديروا فهمتيني كيضربوا 1 المليون مشاهده حتى 2 المليون وكتدخل لك واحد 20 دولار على 40 دولار. دابا تخيل معايا 40 دولار كتبتي على المغاربه كاملين على حساب 40 دولار مشكله. لا مشكل لا صهيب لا ما فهمتش انا ما فهمتش. وزاد عليها علاش هاد البلاد ما تزيدش تقدم. يا سلام دراما ميكسي فهمتيني عزف لهم على الوتر الحساس. لا صراحه انا وريتكم البوست ديالو وانتم تعرفوا وشافنا الله. واو شفتوا الفلطه اللي ماركا عبد الله الوزان با على طريقه الكبار. اليوم اللي قدر يصنع هدف وماركا هدفين في هذه المباراه هذه. المباراه اللي انتهت للمغرب 3-0 على تنزانيا رسميا كيدوي التاهل الى كاس العالم تحت 17 سنه في قطر وكيتاهل الدور الرباعي لكاس افريقيا المقيمه في المغرب. هذا اللاعب هذا اللي كيلعب صانع العاب اليوم كما قلنا صنع واحد وماركا جوج. اللاعب اللي كيلعب في اياكس تحت 17 سنه واللي مهتم به نادي مانشستر سيتي الانجليزي. اللاعب اللي كيلعب رقم 10 في الملعب اللي كيكون واحد صانع العاب اللي ماشي عادي. اللاعب اللي سبق له مع هولندا لكن اختار يمثل المنتخب المغربي الاقل من 17 سنه وكنتمنوه يبدا يطلع تدريجيا الى المنتخب الاول. Le Maroc s'impose sur un score de 3-0 face à la Tanzanie et termine premier de son groupe 3-0. Cette fois-ci, les Maroc U17 sans pitié, 3-0. Et ils sont officiellement qualifiés pour les quarts des finales de la CAN U17 et pour la Coupe du Monde U17. Ouais, le Maroc s'est qualifié pour la Coupe du Monde U17 et pour les quarts des finales de la CAN U17. Donc bravo au U17 du Maroc pour la qualification à la Coupe du Monde et en quart des finales de la CAN U17. Franchement c'est fort, coup de chapeau à vous. Après ces matchs, c'était vraiment une très belle manière de terminer la phase des poules. 3-0, franchement c'est bien. Après leur avant-dernier match, 0 but partout. Franchement c'était un peu, c'était les pays organisateurs, 0-0, ils n'arrivent même pas à marquer chez eux. Franchement c'était un peu trop, mais là, ils se sont bien rachetés, 3-0 en tout cas, franchement c'est bien pour se racheter. Donc encore une fois, bravo Maroc pour la qualification, bravo. On aura je crois 4 ou 5 pays africains à la Coupe du Monde U17, si je me trompe pas. Je crois il y a le Mali, il y a l'Afrique du Sud, il y a le Burkina Faso, il y a aussi le Maroc, si je me trompe pas. Peut-être que j'ai oublié certains, mais ce que moi je sais c'est ça. الاخوان راه خاصنا نبينوا لهاد الوليدات باللي حنا راه كنتفرجوا فيهم. بغيت كلشي يكتب مبروك للمنتخب المغربي تأهل الربع النهائي وشكرا لهاد الوليدات اللي كيتقاتلوا وباغيين يجيبوا لنا كاس افريقيا ويفرحوا الشعب المغربي. السلام عليكم خوشي المغاربه، تحياتي لكم وهنيئا للمنتخب المغربي اقل من 17 سنه كاس افريقيا. فاز اليوم على تنزانيا وهذا الفوز هذا كيمررنا الربع النهايه ان شاء الله بحول الله لاكوب ديالنا الدراري ونتمناو يا ربي. تحياتي لكم. علاش المدرب هذا تاع المغرب واسمه ما شاء الله محترم، 2 مونديال دار، مستوى لعب خدمه ما حاوزوش وجابوا صاحب الورقه اللي حطوا. احنا هذا هو المشكل، الناس راه يتحط في ناس والناس قابله يجي ما عندوش المستوى باش يكون مدرب، ما عندوش. ما تجيبليش الورقه اللي تجيبها، ما عندكش المستوى وما عندكش الشخصيه. ما عندهمش الناس صح يقبلوا يدربوا خاطرش يبان ويخلص وديتريمون تاع واحد عمره في الشرق وفي الغرب وفي السونتر في القبائل اللي فوتبالور يجوزوا. شفت كي كنت نقول لهم جوزوا غير لي ديبلوم، كاين اللوبي ما يخليكمش. اليوم شفنا المنتخب قوي، نظن باللي انايا المنتخب اللاحي فريق لا يستهان به. ما فقدش كما نقولوا التركيز حتى الدقائق الاخيره. نظن باللي هنا تفيق باللي عنده قوه شخصيه وكيفاش يسول ويجول في الملعب. نظن كيفاش يحرك الفريق كيفاش نظن باللي المنتخب هو اللي راه مرشح
مي هذه كره قدم لي باس لي لي زاتاكون. نظن باللي تفيق باللي مقابله صعيبه للمنتخبين. نظن باللي صافي كيما نقولوا الدوره الثانيه هذه. انت ما يخفالكش باللي ميدو مقبل بالك او تكلم محمد. على كل حال احنا رانا نشوفوا باللي صح كاين اللي عجبهم في الجزائر، عجبهم هذا الفوتبول بيان سور، راهم يديو في الاموال كبيره بتاع البلاد. اقسم بالله غير يوم القيامه غير الناس تخلص مع ربي سبحانه على جال هذا الشيء. باسكو هنا ضرب كبير 350 250 مليون والو فوتبال، وخدام مسكين ولاجون سيكوريتي يعس يضل واقف ظهره يوجعه ويزغد منه يحوسوه يخلص 3 مليون 30 ميل دينار ما ينجمش ياكل. وبعد يقول لك احنا احتراف خربتوه. علاش حسب رايك انت علاش مستوى وصل لهذه الدرجه؟ باسكو من الناس نعطيك حاجه، الناس ماهيش تاع كره القدم. شحال يدربوا كل يوم؟ لا ماشي فايده تدرب، ما من العواد يجريو دائما الجرا نتاعهم بالو الجرا. ميسي ما يجريش يمشي بك حتى عياو منه من المشيه بصح زيد جيني ماشي فايده الجرا يا رضوان. فايده لونيتي تاع كي لي ديريجون. لا بروميير دي شوز لونيتي كي يسير دون لا ترونسبارونس، والمال تاع الشعب يقعد والدوله يقعد في بلاصتو. وحده الكومبيتونس تاع لي تجيو دورهم به باش يخيروا لاعبين كيما يلزم. تروازيام شوز المدربين اعطيني 10 سنين الاخرى 10 تاع احتراف وانا داخلين في لا 11 اني. كثر دينا 2010 رانا في 12 سنه ما داخلين في 12 سنه 13. اجبد بروشان ايميسيون وريها للناس قاعد تشوف، وري لي بوندون 12 شحال من موندياليست ولا انترناسيونال درب وشحال اللي ما مخاطيهم وجابوا غير الكوارط ودربوا كثير بوندون دي زاني 10 هما في الفوتبول في الكلاب. هما ريسبونسابل ما سكراو ان بارتي ماشي كاع ان بارتي ريبوه. الناس ما تعرفش كرة القدم، اللي جاي يروح يجوز دقيقة يجيب زوج ورق ويجي ويبلاصيوه الناس. كاين ناس تبلاصي ناس وتدي حقها. ورحيم وجماعته ما يخدموش لي فوتبالور، مازال ما فختوش علاش ما يخدموش. من بعد تقولوا ريزور قريب يديوه. بيان سور يعجبهم هذا الفوتبال، يقولوا تو فا بيان، تمسخروا بالناس ماشي بينا يتمسخروا بالناس. ولكن هنا تشوف هنا هذا الفوتبول عيب، اقسم بالله غير عيب كيفاش هادو راك تقول كاين اللي توشي 360 وانا نعرف كاين اللي توشي 350 جوست باش يمدها برك يديجاجي 350 باش ديجاجي. انا اعطيني غير 50 مليون ديجاجي لك دائما. سي كوا فوتبول صح. والناس كاين ناس تعاني جوز رمضان والله ما شراو العيد لاولادهم يخلصوا 3 ملايين ما يخلص تريسيتي ولا الماء هو والمراه تاعو 3 دراري، ولا يشري حوايج ما كاش، ولا ياكل كي الناس ما ياكلش كي الناس. مسكين يطبع هذيك الشربه ولا دار الروز والطعام هذوك تاع يا ربي. على كل حال ما يموتوش بالشر دراري. اذا كانت هذه الفيديوهات ديالنا النهار. كما شفتوا الاعلام الجزائري راه طالع له الدم اصلا ما تاهلوش لكاس افريقيا اقل من 17 سنه، وما تاهلوش حتى كاس افريقيا اقل من 20 سنه بالمناسبه. لا تكون في مصر يعني حتى كاس افريقيا في الفئات السنيه ما تاهلوا لها. مصائب كره. المهم نتمنوا التوفيق للمنتخب المغربي. كان صراحه دور المجموعات يعني كان لا باس به. كان داك الماتش ديال مع زامبيا اللي كان شويه عيان، ولكن مع تنزانيا والماتش الاول مع اوغندا كانوا يعني مزيانين، يعني حسن مزيان. ماشي ممتاز ولكن صافا. المهم نتمنوا انه المستوى ديال المنتخب يطلع، خاصه ان عندنا الماتش الجاي مع جنوب افريقيا. بغينا نردوا لهم الصرف ثقيل شويه، نبداو معاهم في الفئات السنيه ومن بعد نمشيو لهم المنتخب الاول. ايوا وان شاء الله ندوزو النصف النهائي وكذلك النهائي ونديو الكاس. علاش لا؟ خصوصا انه في بلادنا فضروري خاصنا نحققوا اللقب، لان هذه هي الفئه السنيه الوحيده اللي ما حققناش معها اللقب بالمناسبه، يعني اللي هو الكاس ديال افريقيا.
اذا كانت هذه الفيديوهات اللي معنا، نتمنى في لايك وبارطاج كذلك الاشتراك. كنوصل لكم اخر ما كان يعجبكم الفيديو، كان الفيديو من يعجبكم صافي، نشوفكم في فيديو اخر قريبا. سلام.